ካብ ቴሌቭዥን ድምፂ ወያነ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ተመልከትና ንሰዓት 6 ፈረቓን ዝበልናይ ዜና መሰናዶና ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ንምክተልኩም ዝዕድም መብራት ንጉሴ ብቐንዲ ነጥታት ክህልም ንዝኽሪ ዓወት ኩናት ዓድዋ ምኽንያት ምግባር ጉዕዞ ይካየድ ምህላው ተሓቢሩ። ኢትዮጵያ ምስ ወደብ በርበራ ዘረኸባ ፕሮጀክት ህንፀት መንገዲ ተጀሚሩ። ኣብ ሊብያ መረፃ ክሳለጥ ከም ዘለዎ መንግስትን ምምሕዳር ምብራቃዊ ክፋል ሊብያን ተስማሚዑ። ሕዚ ድማ ናብ ዝርዝሮም ብስንኪ ሕፅረት ደም ዋላ ሓደ ሰብ ሂወቱ ክስእን የብሉን ብዝብል ዓርሰ ተበግሶ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓወልቲ ዝርከቡ ነበርትን ሰራሕተኛታት መንግስትን ወለንታ ውልገሳ ደም ኣካይዶም። ደም ብምልጋስ ካብ ዝተፈላለዩ ሕማማት ምክልኻል ከም ዝከኣሉ እውን ተሓቢሩ ኣሎ። ወልደ ምራት ገዛኢ ተወሳኺ ኣለዎ። ደም ካብቶም ወዲ ሰብ ሂወቱ ሰሪዑ ንክንቀሳቀሱ ዝገብሩ መሰረታዊ ነገራት ሓደ እዩ። ኮይኑ ግና ብዝተፈላለዩ ምክንያት ወዲ ሰብ ብሰንኪ ሕፅረት ደም ሂወቱ ክስእን ንዕዘብ ኢና። ነዚ መበገሲ ብምግባር ድማ ዋላ ሓደ ሰብ ብሰንኪ ሕፅረት ደም ሂወቱ ክስእን የብሉን ብዝብል ዓርሰ ተበግሶ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሓወልቲ ዝርከቡ ነበርትን ሰራሕተኛታት መንግስትን ደም ለጊሶም ኣለው። ኣብቲ ሎማዓንቲ ዝተሳለጠ ልገሳ ደም ካብ 50 ክሳብ 60 ዩኒት ደም ንምእካብ ትልሚ ተታሒዙ ደም ብምልጋስ ካብ ዝተፈላለዩ ሕማማት ብቐሊሉ ምክልኻል ከም ዝከኣልን ኣብ ክፍለ ከተማ ሓወልቲ ምክትል ቤት ፅሕፈት ጥዕናን መተሓባበሪ ክንክን ምሕካም ሕማማትን ኣይተ ደሳለይን ገብረ ገሊፆም። ህልምና ኣብ ሎም መዓልቲ ዝሓዝናየ ትልሚ ካብ 50 ክሳብ 60 ዝኾነ ዩኒት ኢና ክንረክብ ሓሲና ነርና። ኣብስካብ ሕዚ ካብ ዝጀመርናሉ ደሞ እስካብ 15 ዩኒት ኮን በፂሕና ኣለና። ደም ብልምጋስ ዝርከብ ረብሓ ከም ሰብ መጠን ዝኾነ ፅቡቅ ትገብር ተለኻ ንሰብ ሂወት ተድሕን ተለኻ ንኣእምሮ ዝከዓታ ትረክብ ኢኻ። ካብኡ ደሞ ዓይነት ደምካ ትፈልጥ ኢኻ። ተወሳኺ እውን ከም ሓደሓደ ሕማማት ዘለው ንኣብነት ናይ ፀቕጢ ደም ልውስኩ ዓይነት ሕማማት ደም ብምሃብ ሕማማት ክከላኸልናልና ይኽእል እዩ። ኣብቲ ቦታ ደም ክልግሱ ዝረኸብናዮም ወገናት ብወገኖም ሂወት ሰብ ንምድሓን ደም ብምልጋሶም ኣዝዮም ሕጉሳት ከም ዝኾኑ ብምግላፅ ኩሉ ሕብረተሰብ ደም ክልግስ ከም ዘለዎ መልእኽቶም ኣመሓላሊፎም። ደም ምልጋስ ብካብ ብዙሕ ነገር የድሕን እዩ። ምክንያቱ ነዴታትና ኣዴታት ማለት እዚ ሰዓት ወዲ ሂወት ናበት ሂወት ክስእን የብላ እናተባሃለ ሰኣን ዝተወሰነ ደም ክትመውት የብላን። ብዙ ዓይነት እውን ኩሉ ሕብረተሰብ ንዚ ተረድኡ ደም ክልግስ ምንም ጉዳኣት እውን ከምዘ ይብሉ ማለት እዩ። ብሓንቲ መሪ እንዳ ትትካእ ኣብ ሰውነትና ዘውፅኦ ዘምፅኦ ተፅዕኖ ከምዘየለ ክስገልፅ ዝኽእል ማለት እዩ። ንክልግሱ ያው ምክንያት ክፈጥር የበሎም እቲ ምልጋስ ብጣዕሚ ደስታ እዩ ዝፈጥር ሕጉስቲ እየ ደስ ኢልኒ እዩ። ደም ብምልጋስ ምንም ሳይድ ኢፌክቶም ዘይብሉ ግን ንስኻ ብልልገስካዮ ደም ግን ሂወት ዝኣክል ክተድዕና ምትኽእል ተኣወርኒስ ክንፈጥርና ክንቀሳቀስና ዳልታ። ወይዘሮ ተስፋነሽ ኪሮስ ቅድሚ 2 ዓመት ኣብ እዋን ወሊድ ብዙሕ ደም ፈሲስዋ ኣብ ከቢድ ፀገም ኣትያ ዝነበረት ጓል ኣንስተይቲ እያ። ኮይኑ ግና ካብ ቅዱሳት ወገናት ብዝተለገሰ ደም ብምርከባ ሂወታ ክተርፍ ከም ዝኽኣለ ትዛረብ። ያው እዚ ኣብ ወሊድ ለጋጠመኒ ቅድሚ 2 ዓመት 2009 ዓ ም እዩ። ያው ወሊድ ብዙሕ ደም ፈሲስኒ ካብኡ እቲ ደም ምስ ፈሰሰኒ ያው ሰሙን ዝኣክል ኣነ ሂወተይ የፈልጥ ነይረ ሽዑ። ካብኡ ያው ደም 5 ሌትር እየወሲደ ብድሕሪኡ ያው ሂወት ተኪኤስ ኣብቲ ኸዝለ ኣለኹሉ እዋን ኣለኹ ማለት እዩ ብሂወት። ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ኣብ መላእ ከባብታት ክልልና ልገሳ ደም ምክያዱ ዝዝከር እዩ። ልዕሊ 600 ኣባላት ከተማ ነጋሽ ኣብ ፀረጋ መንገዲ ይሳትፉ ከም ዘለዉ ተገሊጹ። በቲ ወፍሪ መንግስቲ ልዕሊ 60,000 ቅርሺ ካብ ምውፃእ ምድሓን ከም ዝተኻኣለ ድማ ተመላኺቶ ኣሎ። መዝገበ ጎይቶም ዝለኣኸና ሓበሬታ ሂልና ርያ ክተቕርቦ እያ። ኣብዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ለካቲት ኣብ ገጠር ከባቢታት ህዝቢ ኣብ ወፍሪ ዕቃብ ሓመድን ማይን ኣብ ከተማታት ኣብቲ መንገዲ ብነፃ ጉልበቱ እናተሳተፈ ይርከብ። ዓብይ ንእሽተይ ተበለ መንሰይ ማንም ሰብ ተልዒሉ በቃ ኩሉ ኣነ ዓበየ ኣነ ኣረጊት እየ ዝብል የለይ ኩሉ እዩ ተሳተፍ ለው ዝስራሕ እዙ ማለት እዩ። ምስቲ ወዲ ተባዕታይ ማዕሮ ኮይንካ መዋሮካ ሒዝካ መጉሓፍያካ ሒዝካ ኣብ ምስራሕ ንርከብ ማለት እዩ።
هزن كاو قصلا بالخاعة تلم عاتنا أنا سلتك مخان فليتنا مالتيو أفترس ما أفترم عاتنا بدين بجيرنا نساتة فلنا أكيد سرح بيت مزجاج كتما نجاش أتي ما نملس كم زبلو لعلش الدشام يتنا براي بنت أقول بتو كم مختاتو بتو سخي أتي بيت مزجاج جون دزور تخاري بقول بتهز بك سرح زي خل بوتات أم سرح كم زركب أرد يوم سلذي كتمنا بقول بتهزي بركت زبلو ويدمان وح زبل سرجع بقول بتهزين بدزور نان سرح كابل على خلتم يتي ميتروز نوحاتو بقول بتهز تصريح له ياو تساتي فوز السود ما لعلي شدش لم يتكافئ تصاتي ولا ماتي. ما تحباب ركيد سرح من المعمريت أتختما أي تداوت أرجع كم زبل ودما أتمزت رجوز اللو من جتات أتختما ملك أختما نتكلوان أمك اللي تفسرح تنت أتحق است مخانم حبيرم. نا بتعم قداس يتو مسرة المعات مسرعو بتعم وصاني اللو ما اللي تفتو كتما أفتعيتون قصة اللو ما اللي ناي بعلافتون ناي مسحاب تقولون اللو تinfrastructure. مكتل حلا في بيت عفس المعات كتما نقدر إندستري ورا داكل تورع له أي تعرف يجزاو كم زبل ودما أبكتما نقاش هزبة تحوابي كذا سال زلو هنت مسرات المعات كبابي أبتا وردا أبكت ما تات أقول عد أجريدان بعد تأخرون كت أتاتو كسر حل إلهم نعم مسرات المعات حتى نعم الله سرحتي هذن هذ ختم أنا قاشن بيت مزرعة جا ختم أنا قاشن بحوار كوينم لا توالد لا تماخرو بنهر بحبون بتعات نسرح ورد وسرح تزغنا لا كلا ختم هذا تسكيل أبكم غورو إن إحنا هم وردا وانت حساب نقبر زي بعد تأخر كم يعني سرح سرح زي بعد سجارة داون كم يعني سرح سرح أكاد وانت بسالي بوزي مسرات ناتت أنا خير الخيط تهزون حزم ورال حبه وين وصل له بقولك عبيت ماذا جاون سرحهم دوك يبلو بتحزم وذل وفدت بتحزم وذل ما رشين تقتلهم هزون لا جرفة أو قلنا لا سلف سد الخيط له بوزي قصر أو كات كتمها تون بوزي كتقولي نتحسن نقبل نزخري عوض كنات عدوى مخنيات من مقبار وكالت بحل توريزم سنة أغنياتاتن غازيت أغنياتاتن نزر قبل قجل قعزو يكايد مهلاو تحبيرو اتي قعزو نتاريك هوبطاتات عدد من مقباري سالت كمزول دماء تقالي تقلو تقست حقوز توسخلوها مبل 123 زخر عوض عدوى مخنيات بمقبار توكلت بحل توريزم سنة أبنياتاتن قازيت أنياتاتن زر كبولم لعلكل تميت سابات كاباد سابانا بعدوى قعزو مكياد يركب اتزكايت زلو قعزو بمكينان تخوون تساتفت ببخوابيو مستاريخ عدوى ستحا حاز بوتاتات عودتنا قبر ايو تساتفت تقعزو عبز عرف اللوم كبابتات سنة سرعة كباب لاي قبر اللوم كم زلو كابت بوتات بتحن حبري تاي ملاخد كابزو مسعوت عدوى تتحا حازو تاريخاو بوتاتات دما كتما ماجو تتاك اسيتيا تاريخن سيامن كتما ماجو باعن دبت نبرتا كمزي قلت الشحي شمون تميتي سمانيا شمون تاي مقابت عسرعي شمون تاي عمت مرت آز املك كاباد دي سابا متانا قارز كتت سراويت إلوم كان مئتي سمانا شيح للا علي سراويت عزم أنكوبر أزاز تأزازي غيرهم أسراريهم أنكوبر حضرهم عندما كاوبت العلم أماجهم حضرهم أماجهم تعرفت اللوغن أبزك تحتي سأبل وشتي إثوم سراويتهم غاليهم حميمهم غاليهم دخيمهم أفراسهمون هم أفتت سأبل ستيهم تحاسيهم دحينهم بشيحي شعانتم إتي عسرا شمونتي عمتهم هرت مقاويت ورحي أماج أو كبابي خبرت أورنتي تخايد مالتي عند يوم بأير مرزان ماغاز لاترج أي أمتم جغان ولدنا زهالقو مالتي عاصماتهم دمه هم تعان توزر أخاتهم أماج أو مكان سماعيت قدس ميكائيل بيتا كريستيان عارف إنه مكان سماعيت توهال اللون نتم سماعيتات بتم عاصماتهم زخصخص لماتهم زخصصو جغان ولدنا بأهاتهم سمي سيامي تسيم وزنهو تم مكان سماعيت قدس ميكائيل مالتي داقمون بشعيد شعان تميتي عسرا شمونتي عمتا مرتوون هامت مقلج أزل أخاتهم قال يوم كاول لقاز موصنهو قال يوم كاف جمال موصنهو ياو ناز عادزت أور مرحخة عندقنا دومو دجاز ما تاورت اللي أمالتي أبو قويتنا قلت لها نقزاو مخطل حلافيت بيرو بهالن توريزم كل التجري ويزارو زنبج حلفهم عبت عدات استسعت فانتخنا از عدات عبت جري استفدت أم تاريخها وعوتات نمجله زعلم يلن نز عدات زوانا على ما أو حدا بزحك زين عدوى تاريخ تذكرت له سب عدوى يترحيو لحسب عدوى جن من علبات حدا ما تقرش أي بي قدمي أولى دحر أولى بزح التاريخ استفدت إماميهم سلازم الزوانا جوني قدم عدوى دحر عدوى تايت تححز الناس للوم تاريخات اللو لبل كاب دي سابا جميروم يوم كاب دي سابا جميروم ام حراك اللي لبيلو ما بانا وانا بيلو مسكو عدوان قطو مسنا تقالياني مسنا عدواي تاريخي تتحزنت للوم خلوم تاريخاتي مسحباتي
ናይ ንህዝቢ ንምፍላጥ እዩ ዋና ዓላማኡ። ምክትል ሓላፊት ቢሮ ባህልን ቱሪዝምን ክልል ትግራይ ወይዘሮ ዘነበች ሓለፎም መናእሰይ ዝተሰርሑ ታሪካት ክፈልጡን ክመራመሩን ይግባእ ክብላ ድማ ተላብየን እየን። እወ ሕዚ ከምቲ ኩላህና ንፈልጦ እቲ ታሪክና ምዝዛይ ኩነታት ኣሎ። ሕዚ ንሕና ንሰርሖ ታሪክ ስለለዘዘዩ ታሪክ ምዝዛይ ዘይኮነስ ተቲ ታሪክ ሓቲ ሓቀኛ ታሪክ ተፈሊጡ መንእሰይ ወለዶ ትክክለኛ ታሪኩ ፈሊጡ ክቃለስ ታሪኩ ክዕቅብ ናይ ምግባር ስራሕ እዩ። ሕዚ ከምቲ ኩሉ ግዜ ንፈልጦ ናይ ዓድዋ ታሪክ ዓወት ልክዕ ካብ ማእኸል ዓዲ መፅኡ ዝተገበረ ዓወት ጥራሕ እዩ። ግን ካብ ማእኸል ዓዲ ዝመፅእ ሱ ኢልካ እኳ ብተለምዶ ተወሲድካ ጋሻስ መንገድስ ምስ ወዲ ዓዲ እዩ ዝበሃል። መራሒ መንገዲ ዘይብሉ ዓድማቱ መፅኡ ልዕወት ጋሻ የለይ። ስለዚ ኩሉ ካብቲ ዝመፀ ናይ ዋዕሉ ነይርዎ ናይ ዋዕሉ ኣስተዋፅኦ ነይርዎ። ኢትዮጵያ ምስ ወደብ በርበራ ዘራኽባ ፕሮጀክት ህንፀት መንገዲ ተጀሚሩ። በርበራ ኮሪደር ዝተባሃለ ፕሮጀክት ህንፀት መንገዲ ብኣመሓዳሪ ሶማሊላንድ ትማሊ ብዕሊ ዝተጀመረ እንትኾን ኣብቲ መርሃ ግብሪ ምክትል ርእሰ ምምሕዳር ሶማሊ ሓዊሱ ካልኦት ሰመዚ ተረኺቦም እዮም። ህንፀት ወደብ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ዝጀመረ ኮይኑ ኢትዮጵያ ኣብቲ ወደብ 19 ሚእታዊ፣ ምምሕዳር ሶማሊላንድ 30 ሚእታዊ፣ ከምኡ እውን ኩባንያ ፖርት ድዋይ 50 ሚእታዊ ብፅሒት ከም ዘለዎን ይፍለጥ። ህንፀት ፈላማይ ምዕራብ ምስፍፋሕቲ ዶብ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ዝዛዘም እንትኸውን ዓቕሚ ምትእንጋድ እቲ ወደብ ድማ 50 ሚእታዊ ክዓቢ ተባሂሉ ትፅቢት ይግበር። ዜና ወፃኢ። ኣብ ሊብያ መረፃ ክሳለጥ ከም ዘለዎ መንግስትን ምምሕዳር ምራቃዊ ክፋል ሊብያን ተስማዕሚዖም። ኣፍልጦ ዝተዋሃቦም ቀዳማይ ሚኒስተር ሊብያ ሲራጅ ኣልፋይዝን ወታደራዊ መራሒ ምብራቅ ሊብያ ካሊፋ ኣፍታርን ኣብቲ ሃገር መረፃ ክካይዳ ድላይ ምዃኑ ተኣማሚኖም ኣለው። ክልቲኦም መራሕቲ ፈላማይ ዘተኦም ኣብ ወርሒ ሕዳር ኣብ ኣቡዳቢ ዘሳለጡ ኮይኖም ንሓበራዊ ሰላምቲ ሃገር ሓቢሮም ክሰርሑ ከም ዝዛተዩ ድማ ይፍለጥ። ኣብ ዘተ ክልቲኦም መራሕቲ ሊብያ ቅድሚ መረፃ ምስላጣ ካልኦት ናይ መረዳዳእ መራኻት ከዳሉ ከም ዘለዎም ኣብ ስምዕነት ከም ዝወፅሑ ሚድል ኢስት ሞኒተር ፀብፂቡ ኣሎ። ኣሜሪካ ንወዲ ቢንላደን ኣሕሊፋ ዝሃባ ዓስቢ ክኸፍል እየ ኢላ። ንቢንላደን ወዲ ዝኾነ ሓምዛ ቢንላደን ሕነ ኣቦኡ ንምፍዳይ ጉጅለ ጣሹ ምንቅስቃስ ከም ዝጀመረን ሓበሬታ ኣለኒ ክትብል ኣሜሪካ ገሊጻ ኣላ። ሓምዛ ቢንላደን ኣብ ዶባት ኣፍጋኒስታን ፓኪስታንን ከም ዘሎ ድማ ኣሜሪካ ገሊጻ ኣላ። ነዚ ሰብ ኣሕሊፉ ዝሃበ ድማ 1,000,000 ዶላር ዓስቢ ክኸፍል እየ ኢላ ኣላ ኣሜሪካ። ካብዚ ብተወሳኺ ኣሜሪካ ንደገፍተን መሻርክታን እውን ንተግባር ሓምዛ ክኹንኑን ከም ዝግባእ ሓቢራ ክብል ቢቢሲ ፀብፂቡ። ዜና ዓረፍቲ። ድምፃዊ ኣሚር ዳውድ ብዝሓደሩ ሕማም ናብ ሎሚ ዘውግሕ ለይቲ ዓሪፉ። ደራሲ ግጥምን ዜማን ኣሚር ዳውድ ኣብ ስፔሻላይዝድ ሆስፒታል ዓይደር ሕክምናዊ ሓገዝ እናተግበረሉ ድሕሪ ምፅናዕ ትማል ለይቲ ሰዓት 8 ካብ ዝዓለም ብሞት ተፈልዩ። ሓኻይምን ሰራሕተኛታትን መምህራን ኮሌጅ ጥዕና ዩኒቨርሲቲ መቐለ ሂወት ኣሚር ዳውድ ንምድሓን ዓብዪ ምርብራብ ዝገበሩ እንትኾኑ ሂወቱ ግን ክድሕን ኣይከኣለን። መላእ ፈተውትን ኣድንቕትን ኣሚር ካብ ዝነበሮ ሕማም ንክድሕን ኣብ ጎኑ ብምዃን ንዘበርከትዎ ግደ ልዑል ምስጋና ኣቕሪቦም እዮም ስድርኡ። ኣሚር ኣብ ምዕባለ ሙዚቃ ትግርኛ ዘይትካእ ግደ ዝተፃወተ ምሩፅ ፈቱ ህዝባውን ዝተላበሰ ከያኒ ነይሩ። ኣብ ቀረባ እዋን ብፖለቲካዊ ዕግርግር ካብ ዝተፈላለዩ ከባብታት ተመዛቢሎም ንዝመፁ ተጋሩ ዝውዕል ሓገዝ ሙሉእ ሓድሽ ኣልበሙ ኣውፍይ ምንባር እውን ይዝከር። ስነ ስርዓት ቀብሩ ሎሚ ሰዓት 9 ድሕሪ ቀትሪ ኣብ ከተማ መቐለ ቀበለ 03 ኣብ ዝርከብ መስጊድ ክፍፀም እዩ። ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብሞት ከያኒ ኣሚር ዳውድ ዝተሰምዑ ሓዘን ብምግላፅ ንስድርኡን መሳርሕቱን ፈተውትን ፅንዓት ተመኒ ኣሎ። ድምፂ ወያነ ትግራይ እውን ንፈተውትን ኣድነቕቱን ፅንዓት ይምነ። ክቡራትን ክቡራና ትከታተልዎ ዘለኹም ቴሌቭዥን ድምፂ ወያነ እዩ። ሕዚ ድማ መሳርሕትና መሓመድ ንጉስ መስጠፋ ፅብፃት ስፖርት ክቀርበና እዩ። ሓቢርኩምና ፅንሑ።
سلام كمي تصنحو مثل تصنحو سبورت محمد نقص مصطفى حبيركم كتصنحي تمالي او بريمير ليج إثيوبيا غانتا مقالة سو عندرتا عاوة تمزجيوا اتن شو تصات انتاي مثلا كابزو توساقي اصلت انتي زهوريتو بمس بشكليتا تتحيزوون ابزحزوون اب يونايتد عرب امريتس كمون اب تور رواندا كلتا إثيوبيا بشكليتا نيتات هود دراتم دا كايد يمزركو نايت مالو تصيت انتاي مثل امو داتا دمات وقوما اب عبيت ليغات اوروبا قدامن سنبتن زكايدو قدمات من مسمن ساعات كندي كم زكايدو حبريتا كنكافلوك منا بتي فلماي زينانا كنجمر غانتا مقالة سو عندرتا نتخاتا ليت شو عانتا قدمات بمعواتا اب تاريك بريمير ليج إثيوبيا مس قدس جيرجس تاريك تمعرارك إلى الله تمالي اب زمناوي ستاديوم تقرأي مس جمع أبا جفار قدما زكايدت غانتا مقالة سو عندرتا كلتان حدا بزخونوت إتيا تعاوي تازلام أماني القبر مكايلن كم اون ماولي بزغوت أروان شتات نجمع أبا جفار بحيطاو شتو زغوت أردما مامادو سدي بيأيوم كاو عصر تحامشتات واتا كلتا قزي سعرز مزقبت غانتا مقالة سو عندرتا اب تاريك بريمير ليج إثيوبيا بتخاتا ليت شو عانتا قدمات بمعواتا مس قدس جيرجس تاريك تمعرار يلام از تاريك نمس باردما حادث واتا يترفا اب كال اي زوريا دما مس دبيت اب زمناو ستاديوم تقرأي تكايدت واتا تزويتي قبر برلوم غانتا مقالة سو عندرتا قدام ايزوريا بسلاسان حموشتن نتوي قدام ايتكوينا زازي ماتولام نتخال ايتي سيداما بونا بحموشتن نتوي نتاسال سيتي قدس جيرجس بتشعان تنتوي بليزا نغوهم مطراشتو ابزق برزولو نهن نهدما تتقاطي غانتا مقالة سو عندرتا اماني القبر مكال مستتقاطي غانتا مكلاكيا منيلو واندمو بمعرى عصر تحادشتو اندامر يوم اماني القبر مكايل تمالي ابسا قايدة واتا حموشتا بيج اكاردي مالتون مبال حمشاي بيج اكاردو كركب مخالو حادة واتا كغطا عيو بكعس اقري حقي حادة واتاي حموشتا بيج اكارد اندح الرقيبو حادة واتا كغطا عيو سلازي اماني القبر مكايل تمالي ابسا قايدة واتا ون بيج اكارد كركب مخالو بحموشتا بيج اكاردي حادة واتا كغطا عيو ابكال ايزوريا مسجدويت ابزكاية واتا أمانيال جبر ميكائيل نمقالة سو عندرتا وكيلو بمقطعتي أيساتفن تمالي أب زمناو ستاديوم تقرأي أمونغو مقالة سو عندرتان جمع أبا جفارن استقايدة واتا سلسة شتسات تقوت إيران اللواء اتن شتسات انتاي مثلا تعزيبنا كن ملس أبزح زوان أصلتاني غانتا مقالة سو عندرتا قبر مدن هايلة مس غانتا مقالة سو عندرتا تقبو قزيات سندحلة في إزركب تمالي دحرت واتا بخمس عب ريتو هيبوم نعلم عندي مالت غانتانا بتعامل تقبو تجاويتون وهلا إيكالي جن تعيو هذا تولد لنا نتوي مقناينا عوي نغري مالت ببلاننا مسرت كنو دولي نغرا غنينا لنا يهوندا امبي قرم عرفت بتلي نبره چواتا عزي صبو يل باله هوني درفت بتوسن ملكو لمحيسنا لمحيس موكيرنا هنا كانوا بروليا وتريت لها نويح من قدس للمصانا بحلفي بزحات قلعو تغوديو مناصل النورو كنستاغلو قرو سغيرنا نيرو لغونا هوينو تو عاوت كن بتعامل صبو يل كابزي بتوساقي أسلطاني غانتا جمع أبا جفار يوسف عليون بخمس عب رئيته بوم بزاري تعوطا دسيمي لولا تاتشن من نتعونا ني تتعوطنو لولا تاتشن من نسم بالميدان ما يمسلو من يام نتعونا ني تتعوطنو باقنيو كارفتو فيت باقنيو أقاطعي بالمتاكماتشن وطيتو لزين ينو وطيتو مجدين مترشو يدق غافيو أقبابل يتلمدنو بطعم يني يتم بوتايد من نورا لتنو አምናም ዘድሮ ማቀባበላቸው በጥሩ ኔታ ነው ይሄ እንትም የሚመሰከርለት ነው ከዛ በተረፈ በአጫውቱ ስናይ አንድ ወር ካያቀናችን ነው በድግግሞች ባራቀን ነው ምንጫውት ጫና በስቶብናል
ስኳዳችን 13 ነበር በአጠቃላይ በዚህ በቃ በዚህ ነው ባለው ነውና የራሳችን የቲሙ ቤስት የለውም በአራት አራት ቀን ልጅ እየተጎዳ ቲሙን በቃ ማጋገም ስላልቻለ ባላቸው አቅም ተጫውተው ነው ይሄን ለዚህ በቃ ነው አሰልጣኒ ዮሐንስ ሳሌ ሎሚ ድህር ሰዓት ምስወልዋሎ ዩኒቨርሲቲ አድግራት ዘጽንሖ ውዕሊ አመት ብዕሊ ከምስፍርም ተገሊጸሎ አሰልጣኒ ጸጋይ ክደነ ማርያም ካፕታ ጋንታ ምልቃቀው ሲዒቡ ዋና አሰልጣኒ ምቁጣር ስተፈላሊ ምንቅስቃሳት ተካይድ ጸንሐት ወልዋሎ ዩኒቨርሲቲ አድግራት ሕዚ ድማ ንአሰልጣኒ ዮሐንስ ሳሌ ዋና አሰልጣኒ ጌራን ምቁጣር ከም ዝተስማምዐት ተሓቢሩሎ ካፕታ ጋንታ ዝረኸብናዮ ሓበሬታ ከም ዘመላኽቶ ድማ ነበር አሰልጣኒ ጋንታ መቐለ ሰብ ዓንደርታ ዮሐንስ ሳሌም ዋና አሰልጣኒ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኮይኑ ንምስራሕ ሎሚ ድሕሪ ሰዓት ብዕሊ ምስታ ጋንታ ዘፅንሖ ውዕሊ ዓመት ክፍርም ትፅቢተ ገይረሎም ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብ ካልኣይ ዙርያ ፀዋታ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ኣብ ዘመናዊ ስታድዮም ትግራይ ምስ ሃዋሳ ግጥማ ክተካይድ እዮም ካብ 15 ለካቲት ጀሚሩ ብኣሰናዳእነት ከተማ ማጮው ክካየድ ጸንሐ ሻምፒዮና ውድድር ብሽክሊታ ሻምፒዮና ውድድር ኣትሌቲክስ መናእሰይ ክልል ትግራይ ትማሊ መፈፀምታ ረኺበሎ ብሓፈሻዊ ውፅኢት ዝሰዓወታ ድማ ብደቂ ኣንስትዮ ወረዳ ሽረ ቀዳመይቲ እንዳምኹን ካልአይቲ ሰሓርቲ ሳምረ ሳልሰይቲ ብደቂ ተባዕትዮ ወረዳ ሽረ ቀዳመይቲ እንዳምኹን ካልአይቲ ማጮው ሳልሰይቲ ብሓፈሻ ኣብቲ ናይ ወረዳ ሽረ ሻምፒዮና ናይቲ ውድድር ብምዃኑ ውድድራ ዛዚማ ብፍርቂ ማራቶን ደቂ ተባዕትዮ ማጮውያ ሻምፒዮና ኮይና ዘላ ብጋንታ ደቂ ኣንስትዮ መሰቦ ቀዳመይቲ ጉና ካልአይቲ ማእኸል መሰልጠኒ ኣትሌቲክስ ማጮው ሳልሰይቲ ብደቂ ተባዕትዮ ማእኸል መሰልጠኒ ማጮው ቀዳመይቲ መሰቦ ካልአይቲ ጉና ሳልሰይቲ ብሓፈሻ ብጋንታ መሰቦ ናይቲ ውድድር ሻምፒዮና ኮይናላ ብ21 ኪሎ ሜትር ደቂ ተባዕትዮ መሰቦ ቀዳመይቲ ዋልታ ፖሊስ ትግራይ ካልአይቲ ትራንስ ኢትዮጵያ ሳልሰይቲ ኣብቲ ናይ 21 ኪሎ ሜትር ብሓፈሻ ብክልቲኡ ፆታ መሰቦ ሻምፒዮና ብምዃን ዝተዳለወለን ሽልማት ተበርኪትለን።